السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم نقدم لكم ردة فعل هذا الفيديو، فشاهدوا معنا وشكرا لكم. في بداية 2024 توصل إلى 47%، يعني اللي كان يخلص 3 ملايين يولي يخلص 5 ملايين و800 ولا 600.